Navrêz bînerên hêja cistidiyên dengê Amerîkal Washingtona paytextê bixêrhatina xwe dikin bo xelekeke nû ji bername heft reng. Temaşevanên hêja em ê bername xwe ji deşta neynewa dest pê bikin bi raporta peyamnêrê me Kawa Umer di derbarê hostê hunera çerman de Amir Go ji 30 salî ve vîkarî dike û gelek nîgarên balkêş serçerm di Afrîne. Kab hevdure em wî ji nêzîk ve nas bikin û li vê raportê temaşe bikin. Karê wî tenê li ser kerestên sûreştî ye, ew tablo cizdanan ji pîstê gamêş û çêlekan durist yetin. Bi goreyê daxwazên bikiran nexş û dîzaynên balkêş bi amîrên gelek sade, ew durist ket. Amir xelkê qeza Hemdaniyê ye ji mesîhiyên deşta Neynewa dihête naskirin. Zêde 30 salan e, ew digel vî karî ye. Niha bûye jêderê jiyana wî, ji ber ku daxwazî li ser berhemê Amirî gelek tihête dîtin. Wara Daiş, anî rijaet al mihne malti. Piştî nemana Daişê ez vegeriyam ser karê xwe min pêş xist. Cizdanên mêre û çantên jina min dirust kirin û zêdebarî ewan tabloyên berbiçav. Kerestê ez kartirim li Bexda hene, pîstê gamêş û çêlekan. Min hezeka mezin li ser dirustkirina tabloyan heye ve ku bêjî xwe parastin. Eger ez nefiruşim yan parça parça etkem, da her ser tabloyan karkem û dirustkem. Bê cêwazî ew tabloyan li ser gişt ayînên deverê dirust ketin û li ser mêjûya deşta Neynewa. Lewma her demê tu qesta dukana Amirî bikey, wekû mozexanekê et hête dîtin. Mi ser ayna û ser cihên şînvarî dirust kirine û her babeteke girêdayî şaristana Iraqê ve min kar ser kiriye. Babetin ayinî gelek daxwazî li ser heye li devera Hemdaniyê. Her wisa babetin girêdayî şaristaniya aşûriyan ve nûke karê min li ser daxwazê ye. Tablo bi kerestên sûreştî tihêne dirustkirin, mîna dar û pîstê gamêş û çêlekan, her wesa her êk bi bihayekî dihête firotin û ji 25,000 dînarên Iraqî dest pê ket û heta digihîte 150,000 dînaran. Her tabloyek bi goreyê ew karê li ser tihête kirin û qebarê bû hatiye danan bihayê wî li ser danît. Kawa Umer dengê Amerîka, Mosul. Bînerên hêja wek hûn dizanin go bajarê Qamişlo yan jî herêmên Kurdî li Sûriye. Ne bi tenê Kurd lê dijîn, lê belê pêkateyên din jî li wir dijîn û bi hev re rengekî taybet bi jiyana xwe afirandine. Wênegir Rodî Tehlo xwest vê jiyana hevbeş di wêneyan de diyar bike. Dê pêşengeha wî ya dawî de li Qamişlo, Rodî şest wêneyên cuda bê babet û mijarên cuda nîşan dide. Niha Rodî Breka Skype mêvanê bername heftirin kin. Wênegir Rodî Tehlo, gelek spas bo beşdarîbûna te bername heftirin. Spas bo te kaka Luqman û spas bo dengê Amerîka. Rodî pîroz biberî her tiştî pêşengeha te, tu nasekine, tu lo her car her demekî tixebateke pêşkêş dike. Ev pêşengeha te her berdewamiya ew xebatên berî niha jî te serkir bû, em bêjin rengê hevjiyanê li herêmên Kurdî. Go wek em dizanin go li wê de ne tenê Kurd dijîn li herêmên Kurdî li Sûriye, wek miletên din jî dijîn, olên din cuda hene li wê de dijîn. Tu dixwazî bi çavê kamêra xwe tu wan diyar bike ev jiyana han. Çima tu lo berê xwe li ser vî ev mijara han disekine û tu hunera xwe di berhemên xwe di diyar dike? Tamam, spas ji bo te kaka Luqman. Piştî şoreşa Sûriya, aloziya Sûriya dest pê kir piştî 2011, piçkî em bêjin wek hişkirin kêm bû di nav hem olû û miletên vê dekê, piçkî elfet jî kêm bû gelek kesin ji bajarê hundirînê Sûrî hatin Qamişlo. Sûrî efû bik. Ji bo lo me dixwest em projena çêkin ser jiyana hevbeş.
جبو بيتر ملت نيزيكي هفه بيتر بنارن انه واكسك هي دعوات جوارد شينه انه نيزيكي هفدو ببن يعني برا حشكرن هبي يعني بس اف بو يعني جبو لوي بلي رودي جبو انا اف خباتا قوتت كي تدر تنتوك كسك كرد وكنر من دك كرد تدر جم عربا يانجي كسن كريستيان يانجي نتوين دن جبو جبو وان چاوای جبو تا چاوای دریو خوفت کن باوریان بوی تشتیتی بحس کرن قبول دکن یانجی زور و زحمتی حیا گو تکار به در همه کلو با آفرینه براستی پیشتی دوازه سال شر ایگو در باس بونه پیشتی بوی زحمت دو قانع بکه بوی تشتی یعنی دو بیجن انو اوانا اشتغالین دنینی یعنی دوی دو قانع بکه یعنی دوی تجوار بیجه انو ازو تا و اي كريستيان و اي عرب ام جشت سفينه كده انا هاجر يك جما في سفينه غرقت ام جشت غرقن ام جشت دمرن يعني از وقان عندك من في ال في ال دي نو في ام جشت دستك بنا ام جشت بفرابن ام جشت نا بفرابن يعني ام يعني شركه تشيب بالفيدك ام جشت هرن ويتعدل ما جشت اوله جبولو از بيشكي زحمه دي بيون هي يعني توقان عليك اللي داوي قانع دبن يعني جبو تگوجی انا تانی زمان تگو خلق گل کی باریان نای رودی به وانتش تانا یعنی ام بجن تشتی هنری جبر روشا جیان براستی آستک زوره لسر خلقی لی بلی تو بردوام دکه جبو ام بجن توک هنرمند او گاوک تدبینه انجامی باش تدن یعنی خلق براستی جی مثلا دی پیشنگه هاته ده خلق تین او پیکاتین وی باجاری تین جمع هفدو تماشه دکن برا هنر دکاری یعنی لیست که بلیز گو خلکی نیزی که هفدو بکی بهیل جفدو حز بکی یا حس کرن جارک دنی آوا ببین ناف خلکی ده بله هنر گله که کاره یعنی هنر تأثیر یعنی تا دی آنا سه تشتی اساسی الجم انسان هنی بعربی جرد بیجن الجسد و النفس و الروح فا اما ام بیتر ام آلیه وجدانی نیزی که خلکی ده بند آلیه هنری ده آلیه وجدانی گله که دهله گو یک بحث انو دور اخو یعنی وقت وا و نیابی بینه بحث انو براستی گرک دوی دوی نیزی که هفه بین دوی حشکرین چه ببین یعنی ایمه تأثیر اما گله که جالیه وجدانیه یعنی برودی جبو وی پیشنگه هی تو امبیجن ناوی مزن جوی پیشنگه هر یا ناوی سرکیش پیشنگه هر جیانا هف بشیلی بلی دندری پیشنگه هی ده هنك جدا هنك بابتن جدا هبون يعني تسر رنگي جياني جلو برغان تقلق تشت آني برچاوان تخاز منك تبح سوام بك چه تشتين هور بيني في پیشنگه هبون پنج نقطة پیشنگه هبون نقطة يا حري سرك يا بعربي بيجن التراث المادي لشعوب شمال شرق سوريا اف تراث المادي من تشجي نقان جل وبرغن اي كردي اي عربي اي اشوري وسرياني واي ايزيدي ما مجش صور عندن وما بلاكرن دور محاولان از فاجلا از بقدمينم جيونس كوريجي ما نامج وارشاند ومجوار شرحاند انو تشما بس تامجي واكيد نجي خانيه معماري هاني اي كيفن الباجاري عمودي ما اوجي قالك صوراندن تشتي كيفن يعني وكيد نجي شري حسك ايغو تشيبو افياس سياي نقطه سياي شري حسك ايغو تشيبو ايغو ايران ايغو حولان داعش هجومي حبسي بك و تعديل حبسي بك ولو ما اوجي حاله اجتماعي يعني حاله جفاكي جشرم ما صوران يعني انه جفاك تشتكد الشهر ده قال لك سباس رودي تحلو سر في درفتي تبو ميفاني برنامج و بيروز بيشنغاتا سر كفتني شهر دو خازم هيفي دارم جو افوينا بجن هر دركي هر شاد لی موزخانه که اسرائیلی سه تابلین هنرمند ایتالی امیدو مودلیانی هاتن دیتن گول پاش چند کوالین وی و شارتی بون با جاره که بر پرس موزخانه وان کوالان دیدن نشاندان.
هر دو تابلوی هنرمندی ایتالی مودیلیانی بناوی مودا برانتو نود و ذحات دیواری موزخانی هک لزانکوی حیفا درازین نوا. بلام سرباری هبونی تابلویگ لسر تختی قماشکا هاوکات لدیوی او دیوی تابلوی چی دیکش کشراوا. سرپرشتیارانی موزخانکا دو کاری دیکی هنریان با اشکرا بوا. اوانی لجر تابلوی نود و ذحات شردراونتوا. When we decided to do the X-ray, what we wanted. کاتیج بریار من دا X-ray بو تابلو کبکین بو او بوز یاتل لبری وی نشارد راوکه و بزنین کاتیج انجام X-ray کم بدست گیشت. اوی بینیم بریتی بو لسی وی نه. اوی پیشتر لجیر او دو تابلوی دا هبون کپی من نزانی بو. لراستی دا اوی لم دیوی تابلو که دا هیا دو تابلوی دیکن که هرگز ندتوان را پیشتر بچاو ببینرن. اوی تابلوی که پیاوی که کوتوه تا جیر سیبری تابلوی نود وی دهت که زور بچاکی تواو کراوه و راستو خو تماشای بینرانی دکه. هاو کد، هلاکره که دیکه جنک منحه یک کسر برو خواره. هنرمندی نگارکش مودیلیانی به یکک لمزنترین هنرمندانی مدرنی سده بیستمین دادن رید. مودیلیانی لشاری لورانو لیتالیا لسالی 1884 لدائیگ بو و جیانی که کرتی پرپشیوی وک هنرمندی که بوهیمی لفرانسا بسر برده بو. What we see here is اوی لیر دا بدی دکین تابلوی که بباشی تواو کراوی پیاوی که اوی راستو خو تماشای بینران دکاتو اما بابونی ام تابلوی من نزانی حتی او کاته ایکس ریک من با تابلو که کرد. جا اما دوزینوی که تواونوی سبارد با تابلوی که دیکی مودیلیانی اوی لجیر او تابلوی همانه کش رابو. دموچاوی کسکان لتابلوکانی مودیلیانی باون اصابو کملو دموچاوی که باری کن هبوا. او مارکی سرچاوکی لکاریگری هنری افریکایو سیکلادیکی یونانی ورگرت بو. This painting was hanging at the museum. ام تابلوی با چندین سال بو لموزخانه که دا حلواس را بو. روژگ افراریمون برابری پیشوی موزخانه هیگ تشتیکی با اشکرا بو. تبینی کر که لجیر وی شانوملی تابلوی مود دا تابلوی که دیکه هیا. لیره دا جوت چاویشین و ابرو دبینید هر وحا هیالکاری دا موچاو کلاویگ بدی دکید. جا اوی با من اشکرا بو، هبونی دو تابلویا، هنرمند مودیلیانی دستی با کشانی ام تابلویا لجیر و کردو دواتر پرچه قماشکی هلگران و تتو او دیویو تابلوی هاورکی مودا برانسی کشاوا. یکی گل تابلوکانی هنرمند مودیلیانی ایتالی بناوی ریکلاینینگ نود لسالی 2015 دا لامزادی اشکرا دا ببهای 170 میلیون دلار فروش را اوی بو گرانترین تابلو هتا استا فروش را بید. تابلوی که دیکی مودیلیانی لسالی 2018 دا لامزاد دا ببهای 157 میلیون دلار فروش را. مودیلیانی is this very kind of wild book. مودیلیانی هنرمنده کی بوهیمی بوله جیهانی هنر دا. سرطای سده بیسته همین لپاریز او شوینه گنجاوه بوه بو او هنرمندانه رویان لپاریز دا کردو لوی جیهانی که او پری پرپشیوی دا جیان. مودیلیانی جیهانی که ناسقامگیری بسر برد. او حزی که زوری بو تابلوکانی هبو. خواسته که زور لسر کار هنریکانی مودیلیانی بازاره که گشه کردوی با سخت کاری خلقاندوه. میوانن اوی دشنه جوره و با مزخانه هکت لگالریکانی زنکوی حیفا روبروی تابلوی که حلو جراوی رود دبنوه اوی لپشتوی تابلوی که دیکه بناوی مدبرانت هیا. سمکو عزیز دنگی امریکا. تماشوانین هیجا له هولندا جیا ناسکری به هنر خواه لسر آستا جیهانی برهمک پر هیجا و گرام بوها ها تدیتن پشتی گو جه کلیسا کاتولیک هاتبو دزین او یک جه برهمین نیشانینه لسر هنر کریستیان لوی ولاتی. کجمر دونیوی شویسی شمه یک بو کلناکاو زنگی درگای آرتور برند کلیکولاری که کاری هنریه لیده دریتو کاتیک درگای مالکی دکاتوا دبینید کسی لینیو تنها صندوقه کی کارتونی لطاریکی دا لبردرگاکی دان راوا. لناو صندوقه که دا یکی گل پیروسترین شوی نوار هنریکان که لکنیسی کاسولیکی دزرابو دان رابو. برند وگلی کولره کی هولندی که بدوادا چون بو کار هنری دزراوکندکا لچاو پیکوتینی کی تایبد دا لگل آجانسی فرانس پرنس سبارد باورگرتنوی او گنجین دزراو دلی او کاتای صندوق کم کرده و
ویم لطرپی دلم بو که چون بخیرا لیده داد لخوشی دا. I'm going to hand it over to the Dutch police. من گنجینکا رادستی پولیسی هولندا دکمو اگر اکی زوره اوان رادستی پولیسی فرانسای دکنو دواتر پیدا چید رادستی قشای نورماندی بکن. باید بید یک دو روشی دی که چاره بکن. اوان پیانوا بو هم شاکره هرگیز ندوزرتو و بو همیشه لدست شوا. هر باید بید ببینینوی زور دلخوش بن. برند به های دوزینوی شاکر و گنجین هنریت دراوکانی وک پیکر برانزیکی اسپکان هیتلر و تابلوی که پیکاسو و القی که اسکار وایلد و زرشتی دی که به اندیانا جونزی جیهانی هنر ناویلین راو او یک یکل لبنوبانگترین لیکولرکانی جیهان که هم للاین دزکان و هم للاین پولیسی شوا متمانه زوری پیدا کرد. If you steal the Mona Lisa, you cannot sell it. اگر مونالیزا بدزید، نتوانید بفروشید. وحده شتیکت هیا که به حقی صدان میلیون دولار بلان با تو هیچ نکد. هر بوی لزور اگر لم حالتانه دا، او روده دا دنوچونی که ره هنر یکیه. تنه حوت بو هشت لصدی برهمت زراوکن لسرانسری جیهان دا دگر رندرن و باشونی خوان. کدک هزدکن پولیس بدوین دا او نتوانن بفروشن. حال دا نوی ببنو بیسودینن. بلان لم حالتانه دا کسی که این در بید یا نبید دزانید نبید ام کارا لگل ام گنجینه بکید. ام گنجینه هنریه که برزیکه نزیکه 30 سانتی متره لناوه و دو شوینی بودان راوه که دوترید دلوپکانی خوینی عیسا لخود دگره که لکاتی خاجدانی دا کک راونه توا. زیاتر لهزاران سال جیگای پرستنی زیارتکارانی کاسولیک بوا. گنجینه که پیش دزرانی لکلیسای فی کمپ اپی لناوچه نورماندی فرانسه دان رابو. بفراوی نوری، دنگ امریکا، واشنگتون. نکتار بندیتو هنرمندکی موزامبیکیه گو خودی پیوستین تایبته لی بدل سوزی و ببریار وی زورا وی گیماسیا لاشی خبر و بلنگی خواه نگارکشیه دکه و گلک برهمین بالکش آفراندیه. نکتار بندیتو سبارت روبروبونا سنوردار گرنان آگه داره او بنخوشیه گیم اندامی جدایی گویه گولنگو ملینوی ننورمالن او کسه کی آستنگ بره لی افظلام موزمبیکی بهیوی نبو او خفیری نگار کشان بپین خاکر داکو هست خواب باشتر در برد او دبیجد گو پندمیا کووده آستنگیا هر مازنه گو دسه و هفت سال بوریده روبروبویه لی الهام دایوی رزق بر همان کوی بهاوار جهان نافکرینه چه بکرد؟ گلک جاران من او تشته که جهان پی گریه نگار گریه. تابلوی نوی گچان و جنان نشان داده که پندمیا کووید به تایبتی بوان دجوار بویه. یونیسف راپورت زیدبون هفجینی زاروکان و گیمگرنا خوندنا گچان بلاف کرد. خمک گو هر وسا جعالی دستحالاتدار پارزگه ها مانیکا یا موزمبیک گو بندیتو لی دجید حاتیه در برین. تابلوی نوی بال دکشینه سر جنان ین دوگیان و زحمتی و دجواری دکشینن. آرمان جن بندیتو اون گو هاریکاریا که سندن بگه جبو آفراندن و هفسوزیه. او وی یکی مینا بشک جمیرا تا خواه به جه بهیله. راپورت آندره ببتیستا، هیلین سندی، دنگ امریکا. هارومیچی شیباساکی هنرمندکی ژاپنیه گو تمنی وی نیزی هفته سالیه کاریبو بریکا یوت به بالی بکشیده سر شیوازا هنرا ژاپنی او ده پین سالان ده 1,400,000 شوپینری وی چه بونه؟ هنرمندک ژاپنی هارومیچی شیباساکی نیزی که هفته سالی بودماکوی دست به چکنا درس هنری یین سر یوتوب کری جمال خویا بیدنگ لگندوار ژاپنیای. وی درس بسیط یین و نکشی دیدان. گل شروع این پی زمان جهرین دی بیجن ویدیو این وی آرامی و تناهی دیدوان. وی ده همان دمی دا پسایا جرنویس انگلیزی یین سر ویدیو این خواه یین که تکنیک و نکشی و خیزگری نشان دیدن و جار جار نوی و کتک این ویجی در کمین سر اکرانی شپینر گردونی جی آوا گریه. شبساکی به دنگی که نرم و دوکنی شوپینرین خواه سلاو دکه. در روژ هری تاری یه پاندمی دا هجمار آبونه این شبساکی زیده بو. به دنگی خواه آرام و نرم نها 1.4 میلیون شوپینرین وی هنه. مجوه پرسی که وی چاوا دست به وی نکشی گریه. های، دکه گریمشته ها؟ من چاوا دست به وی نکشی گر بوده بیجم.
من جبو جوكاتيا خوا هرتم جوينة كيشيو أفراندنا تشتان حزدكر. گلگ ویدیوین شپیساکی ین جهی رنگ و سرکفتی هنه و او سرکفتنا وان ویدیوان به اوائه که تجربه این خواه ین بری ین فرکرینه و گره دیده. من جمع مستای حزدکر. از جا آخفناد گل مرووان حزدکم. من دکاری پین شش دم جمعیران با آخفم پر بال کیج بو. هنرمن شپیساکی شش جارا نشتریا دل در باز کریه. و شپینر وی وکی مامه به جانو اش دناسن. گلگ بینری ویجی حزج دنگی وی و شواز هنراوی یا هیدی و آرام دکن. دو کوزی گیم سکی داشتا. مینسان دو اوشابه دیسن سکی داشتی. خلق دبیجا دنگی من پر باشا. لی از نزانم چما. دبیجن دنگی من باشا نرمه آرام و دلگرمه. تماشافانین من جی و ساده بیجن. هنرمند هفته سالی تا همان دمه دالستر اینستاگرام، تیک توک و تویتر راجی گلک چالاکه. لید بیجک و او هیویا و سرکرتنی نبو. کوه ها سکوک ایی دوشترون دکتا. افتشتک جاوری گری نبو. دما از زاروگ بوم تیویجی نبون. شپیساکی تا تمنک بچک داجی حج و نکشی دکر. تا تمنی هجده سالی خود اوی خواست که بچه توکیوی او بشه هنری بخوینه. دایی که بابی ویجی دستور دان وی که خو نخواه پیک بینه. چطو اوزل دنگ امریکا واشنگتن. جماره که جه هنرمندین استرالی هنرا کوین بری ست سالی لی هریما باکوری استرالیا دشوپینن و لیکولینن هوربین لسر دکن. دا گرونیه بدن سر بهرمندیا ملتی رسن یه استرالیا بری گو اوروپی ورن لی بجی. وان زلامه جه آرنهم لند لپارزمین گریان دا که هنرا که جه هیلا مروین بری و هاتی چیکرن بیتر جه ست سال بری ببینن. It's really special. او براستی تایبته جبر کو من بری قط او تابلو ندیتیه اف جارایه کمکو از الوان دنیرم. سدو هفته هنرا بارکین ین آبوژین کو ده دستپیکا سالن هزار نهسدان ده لگون بالان یا حاتنه چیکرن لکومکرن هنران یا مزخانه یا ویکتوریا یا ملبورنه جهده گره. This is a big collection and a really important. اف کومن مازم بگشتی گلد گرنگن. جبر کو اوینراتی هنرمندن زانا دستپیکا سالن هزار و نهسدان دگه. لکی اف خیز کرنه کس نزانه و لکنر هیویده کن که اف زلامن آلیکاری اوان بکه که چکرین وان درخینن هوله. باپیر من به هنر بارکی وینه چه دیگه؟ دبه که لدور اگلی بربه لی از نکارم بشتراز بکه. اف کارین هنری جه آرنهم لنده که اف هرمکه که به هلبرینا هنجی باشترین تابلوین بارکی ین آوسترالیا نافداره. سور بالدوین سپنسر سدو ده سال بری چویه ور و پره و تتون پو گوهر دا کو پشتوانی هنرین هجابه که. That is an issue for collections, you know, around. او جبوان کمان پرزگره که برحفگره نیه. وکی تزانین لچار آلین جیهان ده موزخانان ده دوار بازرگانی ده هفزنگی لکو چه بو و دوی دمه ده چه نورمال دهات حسباندن. جبو وان زلامان دیتنا بارکن کونار هاندانک بویه و او دخوازن روژه کی وان لگون بالانی ببینن. جبرویه که از دخوازن بزانم که او کس کیه او مالبات کیه داکو انوی وگرنن بو گل اخوه بو بالات اخوه. هنره بارکین رسن ده دوره که دنده هاتنه چیکرن لچیروکین وان هر بردوامه. روکن اشک دنگی امریکا واشنگتن. بینرین هجا نها امهنه که لناو کلان باجار وینا بگرن او باجار ناسکری به هنره خواه یا جوان و آواسازی آوه یا بالکش هروساجی رنگی جیانا خلکی دوی باجاری ده. وینا یا پایتخت نمسایه که به اندزیاری خواه آواکرنا امپراتوری نافداره ده راپرسین سال 2022 ده جاره کدن آستا یکم جیهانی ورگرت وکو باجار هری گنجاوی جیانه. لگور کووارا بریتانی The Economist دسته یا گشتیاری باجر ویه که به گلک تشتان و گریده ده. ایوانین که جلیست نفنتوی تینبکار آنین به گمان مجارین وکی جرخانه و گوهاسنا گشتی پرورده اولینرین تندروستین و ویناد وی واریده دروشک پر بختورده یه. هل بجارتنا ویناه که ده سال 2018 و 2019 ده جی یکم بو تیج بر سقامگیری و جرخانه باشو گلک درفتین چاندی و خوشیه. روبرا باجر و پیدابونا درفتین رحتیه دناف سینورین باجر دا ویناه پر بالکش دکن.
ویانا متروپوله که از دکارم پشتی نیورو لیور لنیزی رزین تری لپایسکلیتا خویا پیش بازی سوار بم. آنجیل دارستان نوی بهنا خوا بدم. اود همان روژه دا ایواری بچ مالا اوپرای و ججنا چاندا جهانی بکم. گرین لی دور ویانا جی تایبتمندیه که ددن وی که مروف دکارن پیاسه که لی دارستان بکن و لی یک جه میخانه این باجه راوستن که واین جه رزین وی تیچه کرن. ل دور آبادی رم 700 هکتار این رزین تری هنر. افجی بو پایتخت که وحات و مارک جهانیه. او بگومن یک جوان صدمانه کوین آبادی هری گنجاو یجیانیه. لی نت نواین. آوا مجی باشه. آوا مینرال راست راج زنبلته. ل دجواریا ل پش وینای نه آوا کو خال آستا یکم بگره. ثیو لوکر که نو دبستان خواه قدان دیه و دخوازه دیروکه بخوینه دبجه اوکو رونشتوان هست به باندورا گوهرتنا کشو هوایی دکن. نه یا از اسویت چون ده هاویلی ده او پر گرم دبه او بپرانی جبر گوهرتنا کشو هوایی لیویا نابریا جهین کس کو حوزین گشتی ویه که چار سردکا. هانا شنایدر که خواندکارا لزانینگه ها چافکانین خوزاییین ویانایی دبیجه و گوهستنا گشتی دکاره چیتر به جبر که اول دردورا ویانایی دجی. لدما دچه دروی ولات او هست به جیاوازی دکه. از گلک جاران سردان و باجی رندن جیدکم و از وان به ویانای را برهفدکم. او بخورا دبیجم باشه لیل ویانای هندشتین که از پرژی را حزدکم هنه. جبروی یکی از باورم او براستی باجی را هر گنجاوی جیانیه. جبر درفتین که پیشکش دکه. تیزانین که ویانا ده سال ده 2021 ده ده کتبو آستا دانزدان جبر که موزخوانه و خوارنگه وی گرتی بون به صدما قدخه این حکومت این رگرتنا لپاندامیا کووید 19. صالح دمیجر دنگی امریکا. بینرین هیجا لویده امگشتین داویا برنامه خواه حتانی برنامه دنی هرشادو بختور بند.